الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. وقال رسول الله صلى الله عليه وسلم: ليس منا من ضرب الخدود وشق الجيوب ودعا بدعوى الجاهلية. آمنت بالله، صدق الله العظيم. جب جائے گا یہاں سے کچھ نہ ساتھ ہوگا، جب جائے گا یہاں سے کچھ نہ ساتھ ہوگا، دو گز کفن کا ٹکڑا تیرا لباس ہوگا۔ دو گز کفن کا ٹکڑا تیرا لباس ہوگا، دو گز زمین کے اندر تیرا مکان ہوگا۔ آگاہ ہو اپنی موت سے کوئی بشر نہیں ہے، سامان 100 برس کی ہے، کل کی خبر نہیں ہے۔ جگہ جی لگانے کی یہ دنیا نہیں ہے، عبرت کی جائے تماشا نہیں ہے۔ دنیا میں ہوں لیکن دنیا کا طلبگار نہیں ہوں۔ دنیا میں ہوں لیکن دنیا کا طلبگار نہیں ہوں۔ بازار سے گزر رہا ہوں، خریدار نہیں ہوں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ منی محترمیں اور قابل صدر احترامیں سلالہ بازار مسلمانیں برات و واجہاں اور دور و نزدیکا چہ گوشداروکیں اسلامی مات و گہاراں، اے شپ یک شنبے شپیں، تاریخ 1 فروری 2020 ایں کہ مان و شما اے مبارکیں شپ ءِ تہا سلالہ بازار اور میتگ ءِ تہا مئے محترم مکرم قابل صدر احترام جناب واجہ محمد امین صاحب ءِ کمپان ءِ تہا واجہ محمد امین صاحب ءِ کستریں برات اور رحیم جان ءِ مرحومیں ابا جان، مرحوم الہی بخش ءِ ایصال ثواب ءِ واسطہ مرحوم ءِ برات اور لوگ ءِ مردمانی برجاہ داشتگیں قرآن و حدیث ءِ اے مبارکیں مجلس و دیوان ءِ توکا شامل اَنت۔ اللہ رب العالمین ءِ بارگاہ ءَ دعا ایں کہ رب ذوالجلال ہرچی کہ اے بابرکتیں دیوان ءِ تہا اللہ رب العالمین ءِ آسمانی کتاب قرآن مجید تلاوت بی، پیغمبر ءِ حدیث و فرمان بیان بی، بیانا چی بعد صدقات و خیرات بی، یا کہ چدو چی ساری صدقات و خیرات بوتا، اللہ رب العالمین اے سجینانی اجر مز ثوابانا اللہ پاک مرحوم الہی بخش ءِ روح ءَ را سر بفرمائینیت۔ اور رب ذوالجلال مرحوم ءِ قبر ءَ را منور بکاں، آئی ءِ قبر ءَ را روشنا بکاں، قبر ءَ را جنت ءِ باگاں چی باگ بکاں اور جنت الفردوس ءِ اعلیٰ بلند و بالاہیں مقام و درجہ نصیب بفرمائینی۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین ءَ انسان ءَ را کہ پیدا فرمائینگ لوٹے تو درسیناں چی ساری اللہ رب العالمین ءَ اے انسان ءِ پیدا کنگا چی ساری ساری تمامیں کائنات ءَ را پیدا فرمائیں۔ حدیث ءَ کہتے ہیں کہ اللہ نبی فرمائیں کہ اے کائنات کہ انوں مئے شمے دیما ایں، ہرچی کہ ما شما گندگا ہنے یا کہ نہ گندگا ہنے، اے تمامیں چیزانی توکا درسیں چیزاں چہ ساری اللہ رب العالمین ءَ چہ چیزا را پیدا فرمائیں۔ مشکات شریف حدیث ایں کہ وقتے کہ اللہ رب العالمین ءَ اے کائنات ءِ مخلوق ءِ بنائینگ ءِ ارادہ فرمائیں، درسیناں چہ ساری اللہ رب العالمین ءَ قلم ءَ را پیدا فرمائیں۔ اللہ ءِ اولی مخلوق قلم ایں کہ اللہ پاک ءَ قلم ءَ را پیدا فرمائیں۔ مشکات شریف حدیث ایں کہ واجہ فرمائیں، قلم ءِ پیدا کنگا چہ بعد پد اللہ پاک ءَ قلم ءَ را گو کہ اکتب، قلم بلک۔ قلم گوشگا لگے، ما تکتب، اے اللہ ما چی بلکیں؟ اللہ رب العالمین ءَ فرمائیں، اے قلم، ترا چی بعد کہ ہرچ مخلوقی کہ ما پیدا کئیں، آ مخلوقانی پیدا بوگا چہ ساری ساری آہانی نصیب، آہانی تقدیر من اللہ ءَ نبشتہ کنگی ایں۔ اے قلم، تو تمامیں مخلوق ءِ تقدیر ءَ را نبشتہ بکن۔ تو قلم ءَ اللہ رب العالمین ءِ حکما چہ تمامیں مخلوقانی پیدا بوگا چہ ساری ساری آہانی تقدیر ءَ را، آہانی نصیب ءَ را نبشتہ فرمائیں۔ قلم ءِ پیدا کنگا چہ بعد پد اللہ رب العالمین ءَ ارادہ فرمائیں کہ من دومی مخلوق ءَ پیدا بکئیں۔ تو اللہ رب العالمین ءَ یک سبزیں موتی پیدا فرمائیں۔ سبزیں موتی پیدا کنگا چہ بعد پدا اللہ رب العالمین ءَ ہمے سبزیں موتی سرا وتی رعب و دبدبہ ءِ نظر ءَ را دور دا۔ اللہ ءِ رعب و دبدبہ ءِ نظر کہ ہمے سبزیں موتی ءِ سرا کا، اے موتی آپ بوگا لگے اور اے موتی مکمل آپ بو، ہمے موتی ءَ چہ اللہ رب العالمین ءَ آپ ءَ را پیدا فرمائیں۔ اللہ ءِ دومی مخلوق آپ ایں۔ آپ ءِ پیدا کنگا چہ بعد پدا اللہ رب العالمین ءَ سیمی مخلوق وتی پیدا کنگ لوٹے، تو اللہ رب العالمین ءَ سیمی مخلوق وتی عرش ءَ را پیدا فرمائیں۔ اللہ ءِ سیمی مخلوق عرش ایں۔ عرش ءِ پیدا کنگا چہ بعد پدا اللہ رب العالمین ءَ وتی عرش ءَ را ماں آپ ءِ سرا پیدا فرمائیں۔ انچو کہ اللہ رب العالمین قرآن مجید ءِ توکا فرمائنی، وکان عرشہ علی الماء، زمین و آسمانی پیدا کنگا چہ ساری ساری زمین نبوتا، آسمان نبوتگاں۔ تو اللہ رب العالمین ءَ کہ وتی عرش ءَ را پیدا کتا، اللہ ءَ وتی عرش ءَ را ماں آپ ءِ سرا ایر کتا۔ وکان عرشہ علی الماء۔ عرش ءِ پیدا کنگا چہ بعد پد اللہ رب العالمین ءَ وتی کرسی ءَ را پیدا فرمائیں۔ وتی کرسی ءَ را پیدا فرمائیں۔ اللہ رب العالمین ءِ کرسی اللہ ءِ شان ءِ مطابق آئیں اور اللہ ءِ کرسی چنچو وسیع ایں، چنچو مزن ایں۔ اللہ رب العالمین ءَ سورہ بقرہ ءِ تہا، قرآن مجید ءِ دومی سورت ءِ تہا وتی کرسی ءِ تعریف اے وڑ کتا کہ وسع کرسیہ السماوات والارض۔ اگر ہفتیں زمین، ہفتیں آسماناں بزورے یک جاگہ بکنے، اللہ رب العالمین ءِ کرسی ءِ توکا مان بکنے، ایر بکنے، ہفتیں زمین و ہفتیں آسمان اللہ ءِ کرسی ءِ توکا جاگہ کننت۔ تو اللہ رب العالمین ءَ کہ وتی کرسی پیدا فرمائیں، چارمی مخلوق اللہ ءِ کرسی ایں۔ پدا اللہ رب العالمین ءَ کرسی ءَ چی بعد، پدا اللہ رب العالمین ءَ لوح ءَ را پیدا فرمائیت۔ لوح، اولی مخلوق قلم اور پنچمی مخلوق لوح۔ تو قلم ءَ تمامی مخلوقاتانی تقدیر ءَ را لوح ءِ توکا نبشتہ فرمائیت۔ قلم ءَ را مخلوق ءِ تمامی تقدیر ءَ کہ نبشتہ کو، پدا اشی ءَ را لوح ءِ توکا محفوظ کو، چمیشا اے لوح ءَ را لوح محفوظ گوشنتی۔ لوح محفوظ گوشاں کہ ہر چیز آودا درجیں، آودا نبشتہیں، آودا ایریں اور آودا محفوظیں۔ پدا اللہ رب العالمین ءَ لوح محفوظ ءَ را زو وتی عرش ءِ کشا اللہ پاک ءَ آودا جا کہ ہما لوح محفوظ ءَ چی ہمودا آرڈر ما مخلوق ءِ بارہ کہ فیصلہ بی۔ اور قرآن مجید کہ اے ٹیما مئے شمئے کرا ادا موجود ایں، اللہ رب العالمین ءِ آسمانی کتاب، تو اللہ پاک ءَ قرآن ءِ بارہ فرمائیت کہ بل هو قرآن مجید۔ قرآن، ما تو قرآن شریفی گوشاں، قرآن عظیمی گوشاں، قرآن مجیدی گوشاں۔ اے نام اللہ رب العالمین ءَ قرآن ءَ را داتگاں۔ اللہ پاک ءَ فرمائیں کہ بل هو قرآن مجید، اے قرآن مجیدیں، عظمت والا، شان والا، بزرگی والا، رتبہ و مقام و درجہ والا قرآن۔ اے اللہ، اے قرآن دنیا ءِ توکے آہگا چی ساری ساری کجا بوتا؟ اللہ پاک ءَ فرمائیں، فی لوح محفوظ۔ اے قرآن دنیا ءِ توکے آہگا چی ساری ساری لوح محفوظ ءِ توکا محفوظ بوتا، مودا درج بوتا۔ لوح محفوظ ءِ پیدا کنگا چی بعد نو اللہ رب العالمین ءَ لوٹے کہ ما زمین و آسمان ءَ را پیدا بکئیں۔ گڑا اللہ رب العالمین ءَ جہلا تنا آپیں، زمین نے، آسمان نے، اے مخلوقانا پیدا فرمائیتا۔ پدا اللہ رب العالمین ءَ وتی رعب نظر ہمے آپ ءِ سرا دور دا، جہل کہ مکمل آپیں، اللہ وتی رعب نظر ءَ را ما ہمے آپ ءِ سرا دور دا، اور اللہ ءِ اے رعب نظر کہ آپ ءِ سرا کا، اے آپ جوش ورگا لگے۔ آپ گرم بو، لہڑ بو اور اے آپ جوش ورگا لگے۔ اور وقتی کہ اے آپ کہ جوش ہوا اور آپ کہ گرم بی، آیا چی باپے در کیتیں، آیا چی یک گرمی در کیتیں، باپے در کیتیں۔ تو اللہ رب العالمین ءَ ہمے گرمی آپا چی کہ ما یک باپے ما چست بو آسمان برزے نیمگا شو، تو اللہ رب العالمین ءَ ہمے باپا چی اللہ پاکا ہفت آسمان وتی قدرتا چی پیدا فرمائیں۔ بلوچی ءَ ما چی گوشاں بھئی؟ واجہ ہاں؟ اردو ءَ باپ گوشاں نا، آپ کہ وقتی کہ گرم بی، گک، گک گوشاں، بلوچی ءَ ما گک گوشاں۔ اے آپ کہ گرم بو اور گرمی آپا چی کہ گک در اتکاں، اے گک برزے نیمگا شتاں، تو اللہ رب العالمین ءَ ہمے گکا چی وتی قدرت و طاقتا چی ہفتیں آسمان ءَ را پیدا فرمائیں۔ اور ہمے آپ کہ چیرا جوش ورگائیں، آپا کہ تو ہمینچو جوش دیے، اے آپ خود بخود ختم بوگا لگی۔ جہلا آپیں اور اے آپ جوش وران، جوش وران، جوش وران، حتیٰ کہ اے آپ ختم بیتیں اور آپ پگیلچ جوڑ بیتیں۔ گڑا اللہ رب العالمین ءَ ہمدا ہمے پگیلچیں آپا چی اللہ رب العالمین ءَ ہفتیں زمین ءَ را وتی قدرت و طاقتا چی پیدا فرمائیں۔ اللہ قرآن گوشی، اللہ پاک فرمائنی کہ ما زمین و آسمان، زمین و آسمان درمیانہ ہرچی کہ است، اللہ گوشی ما اشانا شش روچا پیدا فرمائیتا۔ اللہ طاقت۔ اللہ گوشی ستۃ ایام، شش روچا ما پیدا فرمائیتا۔ نو اے ششیں روچ کجام آں؟ نو یک گپے سمجھا بے کہ اللہ رب العالمین ہما ذات، اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ اللہ پاک ہر چیزے پیدا کنگ ءِ ارادہ بکن، اللہ اشی ببو آ بی۔ اللہ اشی کن ببو، لفظ کنا چی، لفظ بوگا چی آ فیکون فوراً بیتیں۔ بلے اللہ رب العالمین اے کائنات کہ بنائینت، اللہ پاک شش روچ پرچا جا؟ دو روچ اللہ زمین بنائینت، دو روچے توکا اللہ آسمان بنائینت، اور دو روچے توکا اللہ پاک زمین و آسمان درمیان مخلوق آرا پیدا فرمائینت۔ اللہ پاک شش روچ پرچا جا، ستۃ ایام اللہ پاک پرچا جا؟ علماء کرام اشی جواب دیاں کہ اللہ رب العالمین انسان آرا سمجھائینگ لوٹگائیں۔ آ انسان وقتی کہ من ترا دنیا توکا دیم دئیں، یک کاری ہمائیں کہ تو جلدی کنے، یک کاری ہمائیں کہ تو صبر و تحمل گوما کنے، صبر و تحمل گوما کنائے۔ اللہ پاک انسان آرا سر و سوج کنگائیں کہ منی اللہ پاک قدرت و طاقت داشت کہ من اے ہفتیں زمین و ہفتیں آسمان آرا لفظ کنا چہ پیداک بکیں۔ بلے من اللہ لفظ کنا چہ پیداک نہ کتا، صبر و تحمل گوما پیدا کتا، تئی سبق کے دیگ واسطہ کہ تو دنیا توکا ہرچ کاریا کہ دست ما کنے تو آیارا اطمینان، تسلی گوما، صبر و تحمل گوما بکن، تئی کار گشیتی اور تئی کار شتر بیتی پہ نسبت جلد بازی توکا۔ چمیشا اللہ نبی فرمائیں، الانات من اللہ، الانات من اللہ، بردباری، صبر و تحمل، ای اللہ نیمگائیں۔ والعجلۃ من الشیطان، جلد بازی، کاران توکا جلدی کنگ، اشتافی کنگ، ای شیطان نیمگائیں۔ ہفتیں زمین و ہفتیں آسمان اللہ رب العالمین پیدا فرمائینتا۔ ای ششیں روچ کدام اتاں؟ حالانکہ ہفت روچاں، بلے اللہ پاک شش روچ جا۔ آ ششیں روچ کجام آں؟ اللہ نبی حدیث کہ اللہ رب العالمین یک شنبے روچا چی، یک شنبے روچا مخلوق پیدا کنگ شروع کو۔ یک شنبے و دو شنبے روچا اللہ پاکا زمین آرا پیدا فرمائیں۔ یک شنبے و دو شنبے روچا اللہ پاکا زمین آرا پیدا فرمائیں۔ پدا سے شنبے و چار شنبے روچا اللہ رب العالمین آسمانانا پیدا فرمائیں۔ اور پا دیما پشنبے روچ کے، پشنبے روچا اللہ رب العالمین زمین و آسمان درمیانا ہرچی کہ مخلوقی است، چاہے آ کوہ بباں، درچک و دار بباں، کہن و کاریز بباں، دریا بباں، اللہ پاک ای سجیں چیزانا پشنبے روچا پیدا فرمائیں۔ ای پنچ روچ بوتا۔ اور دیما کہتی پدا جمعۃ المبارک روچ۔ دیما کہتی جمعۃ المبارک روچ۔ نو اللہ رب العالمین لوٹے کہ جمعۃ المبارک بابرکت روچا ما حضرت انسان آرا پیدا بفرمائیں۔ ما انسان آرا پیدا بفرمائیں۔ تو وقتی کہ جمعہ روچ دیما پیدا کا، گڑا اللہ پاک انسان پیدا کنگیا درسینا چی ساری، درسینا چی ساری اللہ رب العالمین حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام را دیم the زمین نیمگا کہ برو زمینا چے چنکے آک بیار، زمینا چے چنکے آک بیار۔ زمین، حضرت جبرائیل کیتی زمین نے کرا چنکے آک زورگے واسطہ۔ اللہ پاک فرمائے چنکے آک انچیں بیار کہ آ مکسیں آکی بی بی۔ آئی توکا اسپیتیں آک بی بی ہم، سیاہیں آک بی بی ہم، سہریں بھی ہم بی بی، اور نرمیں آک اور ڈڈیں آک ہم بی بی۔ پرچا ہمے چنکی مکسیں آکا چی یک مخلوق انسان را بنائینی۔ وقتے کہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام زمین نے کرا کیتی چنکے آکے زورگے واسطہ، زمین جست کا اے جبرائیل، چنکے آک چہ منا چے کم کنگائے؟ فرمائنی اللہ رب العالمین ہمے چنکے آکا چے یک انسان، یک مخلوق بنائنے، آیارا انسان گوشاں۔ اور ہمے انسان توکا نیک بھی ہم بے، بد بھی ہم بے۔ اشی باز انسان ما وتی نیکیں کارانی وجہ چے جنتا رو، باز وتی بدیں کارانی وجہ چے جہنما روتیں۔ وقتی کہ زمینا اے گپ اشکو، فرمائنتی چنکے آکا چی مخلوقی بنی، باز جنتا رو، باز جہنما روتیں، تو زمینا یک فریاد جا، عرض کو کہ چمنا چی چنکے آکا کم مکاں، پرچا کہ منی یک حصہ جہنما روگائیں، لہذا منی سرا بزگ بکاں۔ تو حدیثا کہتے واجہ فرمائے حضرت عزرائیل زمین فریاد سرا بزگ بو اور حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام بغیر آکا ما اللہ رب العالمین کرا شو۔ اللہ پاک آک کجا؟ شی اللہ زمین نا فریاد کو، منا زمین سرا بزگ بو، لہذا ما چنکی آک نیاؤ۔ حدیثا کہتی اللہ نبی فرمان کہ دومی رند اللہ رب العالمین حضرت میکائیل را دیم the. میکائیل گوما بھی ہمیں معاملہ بو۔ سیمی رند اللہ رب العالمین حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام را دیم the. زمین نا بھی فریاد کو۔ حضرت اسرافیل زمین نے فریادا بھی گوش دا، خالی دستا اللہ رب العالمین گورا شو۔ چارمی رندا اللہ رب العالمین حضرت عزرائیل علیہ الصلوۃ والسلام را دیم the. عزرائیل زمین نے فریادا را گوش نداشت کہ ہما کارے واسطہ کہ اللہ منا دیم داتا، من وتی کارا را ضرور کئیں، چاہے تو جتنا فریاد بکن، منا تی سرا بزگ نہ کن۔ اور ہمیدا زمین نا چی حضرت عزرائیل مکسے چنکے آک چست کو، اللہ رب العالمین خدمتا حاضر کو۔ اے اللہ، چنکے آک مارتا۔ گڑا اللہ رب العالمین فرمائتا، عزرائیل، اے چنکے آکا را بزور کہ ادا اللہ اے لوگ بیت اللہ اے، کعبۃ اللہ اے، اے چنکے آکا برو ہمیدا کعبۃ اللہ اے زمین نا ایر بکاں۔ اے چنکے آک ہمیدا ایر کنگ بو۔ اللہ اے نبی فرمائت، 40 شپ و 40 روچا تک چنکے آک ہمیدا ایریں، چنکے آک ہمیدا ایریں، 40 شپ و 40 روچے توکا اللہ رب العالمین نیمگا چی ہمیں چنکے آک سرا 40 روچا تک ہور گواریتیں۔ اے چیئے ہوریں گوارگائیں؟ آپ ہور نئیں۔ اللہ نبی فرمائے ہمیں چنکے آک سرا 40 روچ توکا 39 روچا، 39 روچا غم و مصیبت و تکلیف و جنجالانی ہورا گوارتا اور یک روچیا خوشی و وشی و نعمتانی ہورا گوارت۔ اللہ رب العالمین انسانارا پیدا کنگا، انسانارا حال دیگائیں۔ آ انسان، ہما آکا کہ تو پیدا کتگے چنکے آکا چی، اے چنکے آکے سرا ما 39 روچا غمانی ہورا گورتا، سے تنا یک روچیا خوشی و وشیانی ہورا گورتا۔ آ انسان شر بزان، وقتی کہ تو دنیا ءِ توکا روے، زندگی گوازینے، گڑا دنیا ءِ توکے خوشیاں چی تی دنیا ءِ توکے غم گیشتر باں۔ اگر تی خوشی یکی، بلے آدیما غم 39 بنتیں۔ ای انسان فطرت ءِ توکا اللہ ما کتا کہ دنیا ءِ توکا انسان غم گیشتراں، انسان خوشی کمتراں۔ ما روز صوبی بگر تا انو تک ما یک روچ گوازینتا، ہر کس وتا بچاری کہ مرچی منا خوشی گیشتر رستا، غم گیشتر رستا، یقیناً غم گیشتر باں۔ انسان فطرت توکا اللہ، جبلت و فطرت و خلقت توکا اللہ پاک ای چیزا را ما کتا کہ دنیا ءِ غم گیشتراں، دنیا ءِ خوشی کمتراں۔ 40 روچا چی بعد پد اللہ رب العالمین فرمائیت، ہائے فرشتائیں، چنکے آکا را چست بکنے کہ ادا عرفات میدانے، وادی نعمان یک جاگہ یا گوش عرفات میدانے بالکل قریبا، وادی نعمانے، دو کوہانی دمگ و درمیانے۔ اللہ پاک فرمائے، چنکے آکا را چست بکنے، برو وادی نعمان ایر بکنے۔ ادا وقتے کہ ہما ہورا غم و خوشیانی ہورا گوارت، اے چنکے آک تر بو، ہمے تریں آکا را آرگ بو، ہمیدا وادی نعمان ایر کنگ بو۔ اللہ رب العالمین ہمیدا وادی نعمان میدانا، ہمی دوئیں کوہانی درمیانا اللہ رب العالمین وتی جندے دست قدرت گوما، اللہ رب العالمین وتی جندے دست قدرت گوما حضرت آدم علیہ الصلوۃ والسلام آکے خوبصورتی قالب و آئی آکے جسمارا پیدا فرمائیں۔ اللہ وتی جندے دست گوما اشارا ٹہینت و چو برابر کو آکی۔ آئی قالبارا بنائیں۔ انچو کہ مانتی گونڈواں چوکاں ما لیب کنگ ءِ واسطہ آک ءَ را تر کناں، کدی آک ءَ اشتری بنائیناں، کدی آک ءَ گوکی بنائیناں، آئی را دست پکناں، پاد پکناں۔